السلام عليكم. Bonjour tout le monde. Alors الوصفة ديال اليوم كيف تشوفوا خبز البانيني. Aujourd'hui, on va préparer du pain pour panini ou pour sandwich. هاد الوصفة هادي من نهار لقيتها في الانترنت، هادي تقريبا ازيد من 10 سنوات. ملي جربتها اول مرة ما قدرتش من بعد نستغنى عليها. كل مرة كنبغي نصاوب خبز البانيني الا وكندير هاد لا غوسيت بالضبط وما كنقدرش نبدلها نهائيا. وانا متاكده الا جربتوها غيوقع لكم نفس الشيء، ونتمنى انكم تجربوها لان فريمون هذا الخبز هذا لذيذ بزاف، في واحد المذاق رائع وواحد الريحه زيت العود وصحي وحاجه مصاوبه في الدار، وتقدروا تستعملوه هكذا نيت اولا تعمروه وديروه في الفران اولا في آلة البانيني، كيف ما بغيتو تستعملوه تقدروا ديروه. J'ai découvert la recette il y a un peu plus de 10 ans sur internet. Depuis ce temps, je l'ai adoptée, je peux plus m'en passer et je peux pas faire une autre recette que celle-ci. C'est pour ça que j'ai décidé de la partager avec vous. نخليكم دابا مع المقادير ومع كيفية التحضير ديال هذا الخبز الرائع. غنحتاجو باش نصاوبوا هذا الخبز ديال البانيني، pain pour panini, on va avoir besoin de 350 غرام ديال الفرينة البيضاء، 350 غرام de farine blanche، 250 غرام ديال الفرينة القمح اولا الفينو، 250 غرام de farine de blé، 3 د المعالق صغار ديال الخمارة حبيبات، 3 cuillères à café de levure sèche de le boulanger. غنحتاجو 150 مليلتر ديال الحليب، 150 مليلتر de lait، 150 مليلتر ديال الماء، 150 مليلتر d'eau، 50 مليلتر d'huile d'olive، 50 مليلتر ديال الزيت البلديه اولا زيت العود، معلقه صغيره ونص د الملحه، 1 cuillère à café et demi de sel، 2 معالق كبار د السكر، 2 cuillères à soupe de sucre semoule. Pour l'eau, on aura besoin d'un tout petit peu plus pour le pétrissage. غنحتاجو شويه د الماء de plus باش ندلكو العجينه فاش تكون كتعجن. ندوزو دابا للتحضير. فوالا في العجان اولا بيدينا الا بغينا نديرو، غنديرو الفرينات بجوج ديالنا، الفرينه البيضاء والفينو. Donc dans un pétrin ou à la main, dans une terrine ou dans une bassine, on va mélanger les deux farines. غادي نزيدو عليهم الملحه، on va ajouter le sel, le sucre et la levure. غنزيدو الملحه، السكر والخماره. on va faire un puits، غادي نديرو واحد الحفاره في الوسط وغادي نديرو فيها هاد لي ليكيد اللي عندنا، غنديرو فيها زيت العود. donc dans le puits on va verser nos liquides en fait: l'huile d'olive، le lait الحليب والماء. الماء اللي عندكم القياس الاولاني ديال 150 مليلتر ومن بعد غنحتاجو زيتو 150 مليلتر. et je vais commencer à amalgamer la pâte. غادي نبدا دابا نعجنها باش تبدا تجمع شويه بشويه. دونك او فور اي مزور غتبدا تعجن غنبدا نزيد نقيطه د الماء على اساس ما ندوزش واحد 30 ولا 35 مليلتر، غير شويش د الماء. علاش؟ لان انا باغا نحصل على واحد العجينه اللي تكون رطبه والاستيك و ان ميم طون ما تلصقش. انا نوريكم القوام ديالها من بعد. دونك tout en pétrissant, je vais ajouter un peu d'eau à raison de maximum 35 ml d'eau. Donc voilà. ها هو القوام اللي بغيت نحصل عليه. هيا العجينه كيف بغيتها تكون رطبه الاستيك، هانتوما تشوفوا الاستيك رطبه وما تتلصقش اليدين. Voilà, c'est le résultat obtenu. Une pâte souple, élastique et qui ne colle pas aux mains. Je vais prendre un récipient اللي غندهنو بزيت العود وغندير فيه هاد لا بات ديالي. غنغطيها بالفيلم اليمونتير، جو لا فيلمي ونخليها ترتاح واحد الساعه د المكانه اولا ساعه ونص. Je vais la filmer et la laisser reposer 1 heure à 1 heure et demie. Voilà. Et
on se retrouve pour la suite. La pâte ديالي elle a gonflé. هي la pâte ديالي تضاعف الحجم ديالها. دابا غادي نحاول نخويها من داك الهواء. غنديغازيها. جو في لا ديغازي ان بو. فوالا غنحطها في لو بلان دو طرافاي ديالي. نعاود نديغازيها مزيان. دونك الا بدات تلصق لكم ديروا شويه د الفرينه. ما لصقاتش بحال دابا انا سي بون، ما نحتاجش الفرينه نزيد. دونك غنديغازيها ونحاول نخدمها على شكل بودان هكا. دونك اون فوا ديغازي جو في لا ترافايي سو فورم دو بودان. اون فوا نشكل البودان ديالي غادي نبدا نقطعو على حساب القياس اللي بغيت انا ديال لي بانيني ديالي، واش بغيتهم كبار ولا صغار. Donc je vais couper des morceaux selon la taille que je désire de panini. Si je veux des grands panini, je vais faire en sorte de couper à raison de 100 grammes par paquet. Si je veux des mini panini, donc je vais faire des petits morceaux. مثلا إلا بغيت ندير لا بانيني بلا طاي المعروفة ديالو، دونك غادي ندير فيهم تقريبا 100 غرام. أنا بغيت دابا نشكل هاد لا طاي هادي وغنوريكم بعد. غادي نخليهم يرتاحوا دابا هنايا واحد 5 دقائق، عاد نديرهم في اللاطه ديال الفران. دونك جو في لي ليسي reposer sur mon plan de travail pendant 5 minutes. Après, je vais les poser sur ma plaque à cuisson. Après les 5 minutes, je vais essayer de confectionner mes pains sous forme de navette ou غادي نحاول نعطيهم واحد الشكل ديال واحد لا نافيت ولا ديال شي باكيت صغير ولا فوالا. وغنحطهم في لا بلاك ديالي. دونك حاولوا تاسباسيوهم، تخليو بيناتهم الفراغ لان غادي يعاودوا يخمروا une deuxième fois. Donc il faut les espacer sur la plaque de cuisson parce qu'on va les laisser lever une deuxième fois pendant 1 heure تقريبا. دونك انا غادي نسالي وغنغطيهم بواحد الغطاء اللي يكون فاسك شي شويه اوميد ونخليهم يخمروا. ومن بعد غادي نطيبهم على درجه حراره 210 درجه لمده ما بين 12 و 15 دقيقه. علاش؟ لان خصهم يبقاو غير بحال الصفر شي شويه، ما خصهمش يتحمروا بزاف. دونك فوالا جو في terminer de confectionner mes navettes ou mes pains. Je vais les couvrir d'un linge humide et je vais les laisser lever jusqu'à ce qu'ils doublent de volume. Et après, je vais les cuire dans un four préchauffé à 210 degrés pendant 12 à 15 minutes. Il ne faut pas qu'ils brunissent. Ils ne deviennent pas largement suffisants. ها هو الخبز البانيني ديالي وجد. نتمنى انكم تجربوا هاد لا غوسيت لان انا متاكده انكم الا جربتوها غتعاودوش تصاوبوا خبز البانيني بشي وصفه واحده اخرى من غير هذه. Après cuisson, voilà, mon pain pour sandwich et panini il est prêt. J'espère que la recette vous a plu et que vous allez l'essayer. Je vous dis à très bientôt. تصبحوا على خير.